جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں فیضان ظفر، تساں تکنے پئے اپنا فیملی یوٹیوب چینل فیضان ظفر آفیشل۔ امید کرساں تمام دوست یار بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ چینل جے دوست بھین بھرا نویں اچھنے پئے، سو ماڑے چینل سبسکرائب کرو، بیل آئیکن نے بٹن پریس کرو تاکہ میں جیہڑی نویں ویڈیو اپڈیٹ کراں، تساں کول جلد سے جلد ہو جائے۔ اج دوستاں بھراں اساں کرنے آں اج نا ولاگ سٹارٹ۔ اساں چلنے آں، سب سے پہلے اساں اپنے گھر تھوڑی جی سبزیاں لئیاں، اپنے دوستاں بھیناں بھرائیں او دسنے آں۔ ہاں جی ناظرین، اے سامنے اساں خوبصورت پھلاں نے بوٹے لائے ہوئے۔ اس بعد اے اساں چھوٹا جا جنگلا پھیریا، جس اساں تھوڑیاں جیاں سبزیاں لئیاں۔ بس اساں اے دسنے آں، اگے چلنے آں، جنگلا کھولنے آں، پھر خوبصورت جیاں سبزیاں سے۔ اے جنگلا لانے نا مقصد اے ہے کہ اساں چھوٹا موٹا شوق ہی ہے، ککڑاں شکڑاں نا وی، تے ککڑ شکڑ وی سبزی ضائع کری ہونے سن۔ اے سپیشل تکنے ادھر جالی لائی، ادھر اگے وی جالی لائی وی۔ اے سبزیاں سٹارٹ، جالی کھولنے آں، اگے اس اندر وی سبزیاں دسنے آں۔ اساں اگوں جالی لائی ہے، ہن اے جالی سائیڈ رکھی ہے۔ اے تک سکنے کہ ماشاءاللہ جی بڑی خوبصورت جی پالک ہے۔ اے دھنیا لایا وا۔ دھنیا وچ کچھ اے چھوٹے چھوٹے جیہڑے بوٹے نا، اے ٹماٹر نے، اے سارا دھنیا آ۔ لیکن ماشاءاللہ خوبصورت جی پالک لگی ہوئی ہے ماشاءاللہ جی۔ بڑی خوبصورت جی پالک لگی ہے۔ کیونکہ میں لایا وا 2-3 مہینے ہوئی گئے۔ کافی دفعہ کپی وی نے، پھر وی اے تیار ہو جانی۔ پالک اک دو دفعہ کپو، پھر نالو نال اے تیار ہو جانی ہے۔ اس توں بعد اگے اساں دساں، میں تساں کنے ٹوکریاں جتھاں دھنیا وغیرہ لایا وا۔ اس توں بعد اگے اساں خوبصورت جے اپنے ٹماٹر دساں۔ ماشاءاللہ جی، اساں ڈیلی بیس پر دو چار دانے کھونے ہی کھونے، کیونکہ ڈیلی بیس پر دو چار دانے پکی جانے۔ ماشاءاللہ، اے تے کسے کنے کہ اج وی اک دو دانے پکے ہوئے نے، کھونے اک اک ہویا تے اک اے پکے آ، اس کی کھوئی اتھے رکھنے آں۔ تے اساں جے اور ٹماٹر کھونے نے، کیونکہ کافی زیادہ پکے ہوئے نے، تے خراب ہوئی جانے نے۔ اک ٹماٹر اساں اے کھوئی کندا، اج اساں ترے ٹماٹر کھوئے نے، کہ ڈیلی بیس پر ترے چار ٹماٹر ہوئی جانے نے۔ اج کافی زیادہ ٹماٹر نال پکے ہوئے دسنے پئے، جیہڑے کل واپس صبح ہوئی جاسن۔ دو ترے ٹماٹر وچ وی تھے نے۔ اس بعد کس کنے کہ اوور آل جے ٹماٹراں نا بوٹا بہت زیادہ ماشاءاللہ پھلنا پیا۔ اے بیلا اگے تکیا جائے ماشاءاللہ جی۔ اے وچ مٹراں نے بوٹے وی ہن۔ مٹر وی تقریباً ہفتے ڈیڑھ بعد تھوڑے ہوئی جانے ہن۔ تے ماشاءاللہ حالیاں ہی ہے۔ تے کس کنے ماشاءاللہ جی گھرے آلیاں حالیاں۔ اس توں بعد اساں پھلاں وغیرہ نے بوٹے لائے ہوئے نے۔ اساں اسی بعد جی دسنے آں، باہر ماشاءاللہ بڑے خوبصورت خوبصورت بوٹے ہن۔ ماشاءاللہ جی۔ ہاں جی ناظرین، او تک کس کنے کہ اساں پودنا وی لایا۔ پودنے سے بعد اے بینگن نا بوٹا سی، جسی میں کٹیا سی، بہت بڑا بوٹا بنی گیا سی۔ اپروں میں سارا ختم کری چھوڑیا سی، پھر صرف تھلوں مونڈ چھوڑیا سی، تے کس کنے پھر ماشاءاللہ بڑا خوبصورت جیا تیار ہونا پیا۔ ماشاءاللہ جی، تے کس کنے پہلے اندروں کول ٹماٹر نا بوٹا دسنے، میں ہے نہیں اندروں کول، ہاں سارے ٹماٹر نہیں دسنے پئے۔ ہن باہروں اپنے دوستاں بھیناں اپنا ٹماٹر نا بوٹا پورا شو کراں۔ ماشاءاللہ، اس میں پورا بوٹا پھلیا جا، کچھ بہت سارے ٹماٹر لگے وی ہیں۔ ماشاءاللہ جی، تے کسے گھر نے ترے ٹماٹر کھوئے نے۔ ڈیلی بیس پہ امی یار دو یا ترے ٹماٹر کھونے، یا کسے پتہ ڈیلی بیس پکنے جانے پے، نال نال کھونے جانے پے ہیں۔ تے اج میں گھر ساں، میں کیاں نہیں کہ شاہ جی ویڈیو بنائی اپنے دوستاں بھیناں۔ ہاں جی ناظرین، تے کہ خوبصورت پھلاں نی کیری نے بوٹے آ، ماشاءاللہ جی۔ اس توں بعد اگے وی بوٹے تھے، پر میں ناں نہیں ساریاں نے پتہ، ماشاءاللہ جی۔ یہ وی ماشاءاللہ بڑا خوبصورت جا بوٹے آ۔ اس بعد خوبصورت جے پتیاں نے بوٹے چیک کرانے آں۔ یہ سارے گھر جیہڑے وی گیسٹ اچھنے نا، لازمی آخنے ساں اس چیز نا اساں بوٹا دیو۔ پہلے اساں اک دو بوٹے لائے سے، پھر اساں کافی سارے کری کنے، جیہڑا گیسٹ اچھنا، اونے بوٹے لگنے ماشاءاللہ بہت خوبصورت، اس پتر شنیر نے پتر ہونے نا، اس طریقے نے پتر ہے ماشاءاللہ۔ کوئی میرون نے، میرون تے یلو رنگ دینے، کوئی ریڈ تے وائٹ رنگ دینے ماشاءاللہ جی۔ پھر اساں اس سمے انہاں بوٹے تھوڑا زیادہ کیتا، جیہڑا بندہ اچھنا اساں پھر کسے نہ نہیں ہونی ہے ماشاءاللہ، پھر ساریاں بندیاں کی اساں بوٹے دینے ہیں، جن جن بندے شوق نہیں کرنے بوٹے لانے نی ماشاءاللہ۔ یہ بوٹے جیہڑے باہر تاں رکھے ہوئے، انہیں مرغے کوئی ضائع کرنے کہ انہیں پتر تھوڑے کھوڑے جے ہونے تے مرغے نہیں کھانے، زیادہ سبزیاں کی مار دینے۔ ہاں جی جناب، جیہڑا تساں پہلے کلپ دسیا، او سی جے ٹماٹر شماٹر گھریں سبزی، او کلپ میں بنایا سی منڈے آلے دن صبح، تقریباً 9-10 بجے۔ اج دن سی فرائیڈے نا، کیاں کہ 2-3 دن گیپ رہیا، ولاگ مکمل نہیں سی ہوئی سکیا کہ اس دن کوئی پرابلم ہوئی گئی سی، جس وجہ سے پھر میں کافی مصروف ہوئی گیا ساں کہ اپنی ویڈیو مکمل نہ کری سکیا ساں۔ اج جمعے دن سی، جمعے واپس آیا کہ صبح بہت زیادہ دھند نا راج سی، تو ہن تھوڑا موسم صاف سی۔ جمعے مڑیا میں کیاں کہ ہریاں بھریاں کنکاں اپنے گراں نیاں، بہت خوبصورت جیا منظر سی، کیونکہ اج اوور آل دھند پئی سی، دسنا پیا سی، پچھے کچھ نہیں نظر، صبح تے بالکل اے نیڑے نیڑے وی کچھ نہیں نظر اچھنا سی۔ تے ماشاءاللہ میں کیا خوبصورت جیا منظر اپنے دوستاں بھیناں بھراواں کی قید کیتا۔ چلنے آں کیمرے بیک سائیڈ پر اپنے دوستاں بھیناں بھراواں کی اے خوبصورت جے منظر اپنے دوستاں بھیناں بھراواں کی دسنے آں۔ ہاں جی جناب، اے تکی سکنے ہو کہ میں جیسا مڑیا راستے چ اپنا موٹر بائیک گھرے باہر کھڑا کیتا، تے میں کیا کہ خوبصورت جیا منظر لگی رہیا سی، کیونکہ اج دھند نی وجہ سوں دھپ وی زیادہ نہیں ہے، بڑا خوبصورت جیا ہریالی نظر آئی سی۔ میں کیاں آخدیاں کہ چھوٹی جی ویڈیو بنائی اپنے دوستاں بھیناں بھراواں نال اے وی شیئر کراں۔ ماشاءاللہ سارے پاسے کنکاں وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اگر اس نی نسبت پہاڑاں نی سائیڈ تکیا جائے یا اپر گراں بیہاڑی وغیرہ ہو گیا، کوئی ہور علاقے ہو گئے، اتھے اتنیاں اچھیاں فصلاں نہیں ہونیاں، اتھے ساریاں باڑیاں ماشاءاللہ بہت زیادہ اچھی فصل ہونی ہے۔ ماشاءاللہ تساں اگے کافی زیادہ دھند ہے، صبح تے اے چیزاں نظر ہی نہیں سی اچھی رہیاں۔ ماشاءاللہ جی ہن تک اوور آل علاقہ تھوڑا نظر اچھنا پیا کہ ہن دن 2 نا ٹائم ہونا پیا۔ ماشاءاللہ جی بہت ہی خوبصورت نظارے، میں کہ خوبصورت جے نظارے کیچ کری اپنے دوستاں بھیناں بھراواں کی دساں۔ ماشاءاللہ جیسا چلنے آں اگے، باہر خوبصورت جا ویو چیک کرایا سا، ہن تقریباً 3:30، 4 ہونے پے منی بھائی۔ ہاں، ہاں جی، ہاں جی۔ تے گھروں آنے کہ منجی نا گنا ختم ہویا، اساں کل تھوڑا آندا سی۔ میں منی بھائی کہیا اچھو چلنے آں، جساں ڈڈیال نال گنا وی آساں، نال اک دو چیزاں ہور وی گھنیاں۔ چلساں ڈڈیال، راستے جلنے آں، جے کوئی شارٹ ہویا اپنے دوستاں بھیناں بھراواں کی وی دساں۔ چلنے آں ڈڈیال، کیا خیال ہے منی بھائی؟ ہاں جی۔ آئی جاؤ۔ پہلے گنے سے تروڑا دیے ہیں، اساں کیا آیا تھا عثمان چوک آئے ہیں، کیا حال جناب، پکوڑے وغیرہ کھینے ہیں۔ اور پکوڑے وغیرہ کھینے پے، تے گرم کرنے پے۔ پھر چلنے آں اگے، اگے جا دوستاں بھیناں بھراواں کی دسنے آں۔ ہاں جی جناب، اساں پہلے عثمان چوک گئے، پکوڑے وغیرہ کھینے ہیں۔ تے جیسا کہ گنا کھڑا، تے قدیر بھائی گنا واہنے پے۔ پورا تروڑا بھرانا کل تھوڑا سا گھٹ کھڑیا سی، کل کلا سا اس پورا تروڑا نہیں سی بھرائی سکیا، گھر آیا تھوڑا آندا کیا کہ ویسے پورا تاں ہونا کہ بھوک تے منجی باہے تے منج سوہا بھوک کھائی چھوڑنی ہے۔ تے امید کرساں اج نا ولاگ دوستاں بھیناں بھراواں بہت چنگا لگا سی۔ دوستاں تے بھیناں بھراواں کی ساں اجازت، زندگی وفا کی ایک نئی ویڈیو نال دوستاں تے بھیناں بھراواں میں حاضر ساں۔ اللہ سوہنے دے حوالے۔